با کمال ادب و احترام خاصی که نسبت شما داریم بیننده نهایت دانشمند تلویزیون سفینه، درود میگویم به همگی شما. آنگونه که هوا در بیرون برف است و خنک است، ولی قلب های ما نسبت شما گرم است، چون شما وقت میابید برنامه های ما را پیگیری میکنید. این واقعا برای ما یک اقبال بلند است هموطنی عزیز و سپاس های فراوان میگویم به فردی شما. و واقعا یکی از بزرگترین جایگاه در زندگی من و ما و شما این عائله است، چون ما با شخصیتون خاندانمان، پدر با یک نفری واقعا عزیز و معتبر دیگر با عنوان نام مادر زندگی میکنیم. جمع خانواده هستیم، یار و برادران هستیم، سر دسترخوان میشینیم و حرفهای قلبمان را آشکارا به همدیگر گفته میتوانیم. یعنی که بی شبهه میتوانیم از برادرمان کمک طلب کنیم، از خواهرمان کمک طلب کنیم. یعنی این بزرگی عائله را اینجا انعکاس میکند. بدین خاطر ما باید احترام به عائله، به پدر و مادر، بزرگسالان، حق و همسایه و همسالان خیش و بالاخره به وطن عزیزمان تاجیکستان بیشتاسا داشته باشیم. و با پیشنهاد بیننده های واقعا زیرک و دانشمند و عزیز ما که ایشان پیشنهاد کردن که وابسته به موضوع سبب و عامل های جداشوی عائله های جوان برنامه تهیه بسازید، ما نیز در کنار ننشستیم و با اجرای رسالت کسبیمان هموطنی عزیز تلاش نمودیم که این موضوع را در برنامه نوبتی دنیا پر از جوانیست پیگیری کنیم و دعوت نمودیم دانشجویان و آموزگاران را از دانشکده فرهنگ و صنعتی به نام استاد میرزا ترسونزاده که من ایشان را خیر مقدم میگویم، همچنین سودیه ها رو دعوت نمودیم، نماینده از ناحیه رودکی، نماینده از سود شهر دوشنبه، خب همچنین نماینده های ثبت اسناد حالت شهروندی ناحیه های ولایت ختلان را که من همگی شما را خیر مقدم میگویم. با تلویزیون سفینه این سال به سودیه ها است، چرا که سال به سال جداشوی عائله ها افزایش می‌یابد با وجود اون همه برنامه هایی که از جانب حکومت جمهوری تاجیکستان راه اندازی می‌گردد. خب متاسفانه که نماینده کمیته زنان با وجودی که مکتوب کردیم اشتراک نکردن از جانب مثلا کمیته زنان و ولایت نزد حکومت جمهوری تاجیکستان راه اندازی می‌گردد. عامل چی است؟ مطابق طلبات ماده 33 کنستیتوسیون جمهوری تاجیکستان دولت عائله را همچون اساس جامعه حمایت می‌کند و این بیهوده نیست. امروزها که ما در شرایط با صورت جهانی شوی تغییرابی عامل‌های اقتصادی اجتماعی قرار داریم، محض عائله سالم می‌تواند حفظ کننده صلح و ثبات، امنیت، فرهنگ و ملت در تربیت نسل نورس نقش مهم باشد. اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری ترکستان محترم امالی رحمان، عائله را در تاریخ فرهنگ کهن بنیاد مردم خلق تاجیک همچون یک نهاد مقدس ارزیابی نموده، از جمله درج نمودند که تمام ارزش‌های عالی انسان از قبیل محبت، صداقت، انسانیت، حرمت، احترام محض در عائله سالم تشکل می‌یابد. درست است. متاسفانه تجربه بررسی پرونده ها در سطوح نشان می‌دهند که سال تا سال نوابسته از گذراندن چاره‌بینی‌های فرهنگی، سیاسی، اجتماعی، اقتصادی و حقوقی، حالا هم ویرانشوی عائله ها زیاد به چشم می‌رسند. عامل‌های ویرانشوی عائله ها گوناگونند. از یک طرف اگر ویران شدن عائله تأثیر منفی به تربیت فرزند، ضرر بر جمعیت باشد، از طرف دیگر باعث زیاد گردیدن بحث‌های سودی می‌گردد. جناب عالی محترم امالی رحمان در یکی از برآمدهای خود در روز مادران وابسته به این مسئله ابراز نظر نموده، از جمله درج کردند که بعضی پدر و مادران به فرزندان خود مسائل حیاتی و نازکی‌های زندگی را نمی‌فهمانند. در شعورناکی آنها حس تحملگرایی، صبوری و پرطاقتی را جای نمی‌دهند. در نتیجه چنین عائله ها با کمی مشکلات دچار شده خانه ویران می‌شوند. یعنی صبور نبودند، طاقت کردن نتوانستند، گذشت کردن نتوانستند. این یکی از عامل‌های بیکار شدن عائله گردیده می‌تواند. دیگر سبب این سبب نکاح بروقتی میباشد. یعنی نکاح شوندگان یا ازدواج کنندگان در سن و سال قرار دارند که هنوز از فرهنگ عائله داری، هنوز از زندگی خوب آگاه نیستند. آنها تنها از روی هوای هوس خانه‌دار شده مسئولیت را در نزد جامعه، مسئولیت را در نزد عائله حس نمی‌کنند. دیگر عامل این به زندگی به مناسبت‌های عائله دخالت کردن والدان و یا از عهده تامینات نبرآمدن شوهر می باشد.
имрӯзҳо баъзе падару модарон кӯшиш менамоянд ки ба ҷои он ки фарзандони худро соҳибкасб соҳиби маълумот гардонанд кӯшиш менамоянд ки онҳоро хонадор намоянд. вақте вақте шавҳар соҳибкасб соҳиби маълумот нест, сарчашмаи даромад надорад, чӣ тавр метавонад аз уҳдаи таъминоти оила барояд? Якум сабаб ин албатта бо ҳамдигар мувофиқ наомадани хислатҳояшон. яъне никоҳшавандагон баъди бо ҳамдигар якҷоя шудан аллакай аз хислатҳои худ бохабар мешаванд. яъне мани ҳамдигарро эҳтиром намекунанд. бале, аз хислатҳои якдигар огоҳ набуданд. баъд ёне ки якҷоя мешаванд ва яке аз хислатҳо бо ҳамдигар мувофиқ намоянд, албатта ин боиси ноором шудани муносибатҳои оилавӣ мегардад. дуюм сабабаш бошад ин дахолати шахсони сеюм ба зиндагии ҷавонон. албатта имрӯз таҷрибаи судӣ нишон медиҳад ки дар мурофиаҳои судӣ баён менамоянд ки сабаби муроҷиат, сабаби нохуб шудани муносибати оилавии мо дар он буд ки вақте келин ба хонаи домод арӯз шуда меравад, аз ҷониби хешовандони домод ба келин таъна мезананд ки шумо ба он андозае ки мо маблағ додаем, ба он андоза шумо молу мулк ба хонаи мо наовардаед. дар ҳамин ҷо миёни ҳамун келин ва хешовандони домод як муносибати нохуб, як ноҳамдигарфаҳмӣ ба миён меояд ки оқибат ҳамин боис мегардад ки муносибати оилавӣ ҳамин навхонадорон нохуб мешаванд, оқибат ба ҷудошавии оилаҳо оварда расонида мерасонад. сеюм ҳолаташ бошад аз ҳисоби рашки зиёд, хоҳ зан бошад, хоҳ мард. дар аризаҳои даъвогӣ баён менамоянд ки вақте ки ҳамсарам ба ҳамон телефони мобилии худ бисёр машғул мешавад ва ба ман аҳамият намедиҳад. хуб, шумо савол медиҳед ки телефони мобилиро ки барои ҳамсараш харидааст? албатта савол медиҳем, қайд мекунанд ки худ ҳамон телефон, зеро ки дар шароити имрӯза бе телефони мобилӣ албатта мушкилӣ ба вуҷуд меояд. хуб, телефони мобилӣ мегиранд, барои ҳамсарашон интернет муҳайё мекунанд, инстаграм мекушоянд, фейсбук мекушоянд, хуб, сайтҳои иҷтимоӣ мекушоянд, пас дигар як дарвозаро аллакай боз мекунанд ба хотири роҳҳои хатарзо барои ҳамсари худашон. пас набояд дар ин мавзӯъ онҳо гила кунанд ки корро худашон кардааст барои ҳамсарашон. хуб, дигар зан мегӯянд хеле зиракам ҳаст, вале боз метавонад дар як кӯтоҳтарин лаҳза дар ҳалқае афтад ки он воқеан як гирдобе аст ки метавонад ба оянда хатари калон биёрад. бале, албатта. гарчанде телефони мобилӣ, шабакаҳои иҷтимоӣ кори моро то андозае осон кунад, ба манфиати мо бошад, албатта дар ин ҷо мо зарари телефони мобилиро мебинем ки ба ҷудошавии оила оварда мерасонад. имрӯз мо дар якҷоягӣ мақомоти судӣ, дигар мақомоти ҳифзи ҳуқуқ, шӯъбаҳое ки дар назди мақомоти иҷроия кору фаъолият мекунанд, дар якҷоягӣ гурӯҳи корӣ ташкил карда бо аҳолӣ зиёд суҳбату вохӯриҳоро ташкил кардагием. масъалаи пошхӯрии оилаҳо, дар ҳар як суҳбату вохӯриҳо ин масъалаи якум масъалае ки мо муҳокима мекунем, ба сами мардум мерасонем, ин масъалаи барқарории оилаҳо мебошад, пеши роҳи гирифтани пошхӯрии оилаҳо мебошад ва албатта ин суҳбату вохӯриҳо натиҷа додаанд. хеле ки мо аз ҳисоботҳои оморӣ назар мекунем, албатта сол то сол шумораи вайроншавии оилаҳо кам шуда истодаанд. ҳолати дигаре ки дар аризаҳои даъвогии худ қайд мекунанд, ин таъминот нагузоштани мард ба оила. челе ки дар ин масъала дар ин ҷо суҳбат рафт, дар аризаҳои даъвогӣ қайд менамоянд ки шавҳараш кор мекунад, маблағи ба даст овардаашро танҳо ба манфиати худаш сарф мекунад, яъне барои оила ягон маводи хӯрока, ягон ғизо, ягон маводи доруворӣ харидорӣ намекунад ки дар ин ҳолат ҳамсар, яъне зан ба хулоса меояд ки ҷудо шуда, аз ҳамсари худ ҷудо шуда, то ин ки роҳи зиндагиашро ёбад, дигар роҳи зиндагиашро худаш пеш барад ва фарзандонашро тарбия намояд. инчунин ҳолати дигаре ки боиси бекор шудани ақди никоҳ мегардад, ин бо дигар зан муносибат барқарор намудани мард мебошад. ва ниҳоят ҳолатҳое ҳастанд ки безуриётӣ шуда метавонанд. албатта дар оила тавлид наёфтани кӯдак, ин ҳам боис мегардад ки ба ҷудошавии оила оварда расонад. дуруст аст. хуб, намояндаи
ثبت اسناد حالت شهروندی در ناحیه خراسان. پیش از رفتن به نزد سودیه ها گویم اول همی شهروندان در اکثر موردها نزد ما مراجعت میکنند، چون ما اینجا با قید گیرنده مثلا ثبت اسناد هستیم، از آن جمله ثبت عقد نکاح و اینچنین ما با قید گیرنده ثبت بیکار عقد نکاح هستیم و همچنین چنانی که اینها قید کردن در حالتی که یعنی زن و مرد یعنی زن و شوهر کودکانی نابالغ ندارند، ما اینچنین در اگر با طریق حقوقی گوییم وظیفه کم کم سودیگی هم اجرا میکنیم، ما خودمون همین عقد نکاح رو بیکار مینماییم و این خب بیننده ما چگونه درک کند که شما کم کم کار سودیگی میکنید؟ با خاطر که در حالتی که زن و شوهر کودکانی نابالغ ندارند ولی آنها یعنی اختیار کردند که عقد نکاح خود را بیکار نمایند، آنها با عریضه رازیگی طرفین به مقامات ثبت اسناد حالت شهروندی مراجعت میکنند برای بیکار کردن عقد نکاحشان. لیکن در روندی که ما به همین حالت ها دچار میشویم، یکی از وظیفه های اساسی ما نیز در آن است که پیشگیری اویله ها را از پاشخوری، ما نیز یک قطار کارهای فهماندهی را به طرف های مراجعت کننده مثلا فهمانده دهیم. یک دو روز پیشتر در تجربه شخصا من یک حالتی بود که 2 نفر جوانی که 4 ماه پیش عقد نکاحشان رو رسمی کردند مراجعت کردند که ما میخواهیم عقد نکاح خود رو بیکار کنیم، ولی وقتی که من پرسان شدم سببهایش رو، آنها سببهایش رو به طوری مشخص گفتن نمیتونند، ولی از آن حادثه که در پشت در من یعنی بود من پای بردم که خش و تباری طرف شوهر گوی من داماد با یک چی میگوین با یک زوراوری هم گوییم خطا نمیکنیم، گویا که مجبورن همون فرزندشون رو با مقامات ثبت اسناد حالت شهروندی آوردن. وقتی که من همین حالت رو درک کردم برای سودیای محترم گفتن که یعنی که دخالت کردنی شخصان سوم نه تنها پدر و مادر، از آن جمله بابا و بابا کلان، مادر کلان در همین حالتی که در پشت در بود، وقتی که من با آنها صحبت کردم گفتم که نه حاضر شما برای اینکه آنها آزاد نبودند، وقتی که ما همین آزادی رو حس نکنیم ما باید یعنی همین عمل رو به همین عمل راه ندهیم. مامایش از در آمد گفت که نه من مادر کلانی همین چی میشم داماد میشوم، نه انا این دختر نسبتی بچه به احترامی میکند یا که گپ های دیگر. من گفتم آخه در جریانی که در 4 ماه این قدر مهلت نیست که خیلی حرمت و احترام روز به روز یعنی سال به سال پیدا می شود. و بعد یکی از مشکلاتی که من فکر میکنم باعث عامل اساسی پاشخوری اویله ها میگردد، این از جهت اقتصادی تامین نبودن نکاح شوندگان. من اینجا در نظر دارم نه تنها مرد باید که درآمد داشته باشد یا اینکه مزد معاش گیرد، من جانبدار آن هستم که هر یک دختری که مکتب رو ختم میکند باید وی هم صاحب اول معلومات گردد یا اینکه کسب و کار گردد بعداً ازدواج کند. همه چیز طوری که محترم سودیه ها اشاره کردن، طوری معلمه عزیز اشاره کرد، سرچشمه میگیرد از عائله، یعنی که والدان وظیفه دار هستند که فرزندان خیش را به مثل یک شخصیت کامل، عاقل، فرزانه، دانشمند، احترامگذار به جامعه، به خاک، به آب دان این وطن تربیت کنند. و گفتند که مثلا یکی از عامل هایی که
اویله های جوان جدا می شوند، این بعضی پدر و مادرانی هستند که فرزندان خش را درست تربیت نمی کنند. و عامل دیگر گفتن که در مثلا مکتب های میانه، در دانشگاه ها از جانب آموزگاران مثلا تربیت خوب نمی بینند. ما از تجربه که در مکتب عالی کار میکنیم و روبرو میشویم، دانشجو داخل میشود به کورس یکم، البته باید سنش همگی 17 سال است. بعد از 1 ماه 2 ماه 3 ماه البته با عرضه می بیاید برای جواب پرسیدن. برای چی جواب میپرسید؟ من اویله دار میشوم. من چندین حالتهای شده است که پرسیدم که داماد رو میشناسید؟ به داماد شناس نیست. یعنی بعضی پدر و مادران کوشش میکنند که وقتی که فرزندشان به سن عقد نکاح رسید، 1 روز کم و زیاد نکرده باید این جوان را اویله دار سازند. و وقتی که شما تصور کنید اویله دار می شود و اون دو جوان همدیگر را عموما نمیشناسند، این یکی از عامل های شدن می تواند که آنها یعنی که در اویلشون با همدیگر صحبت ندارند، صحبت کردن نمی توانند، موضوع محوری ندارند، همدیگر رو فهمیدن نمی توانند. مثلا امروز شما ببینید که هم از جهت گویم دینی و هم از جهت دنیویت به جوانان اجازت هست که پیش از اویله دار شدن به همدیگر یک واخوری گذرانند، همدیگر رو از نزدیک شناسند، فکر و عقیده همدیگر رو احترام کرده توانند و یا باید دانند که آینده آیا اینها می توانند به همدیگر زندگی کردند یا نه. وقتی که به اویله دیگر می روید و شما مثلا خوراکی که در اون اویله دوست می دارند خوب پخته نمی توانید، نان پخته نمی توانید، نمیدونم یگان عموما یگان کاری که شما در اون خانه الحال باید که آغاز کنید و باید که خوشدامن به شما کمک رساند و باید شما این کار کرده نمی توانید. بعضی خوشدامنایی هستند که در میگویند که این از عهده یگان کار نمی براید. لیکن تصور کنید که در خانه دختردار آمده اول تولای زاری هم میکنند. چه خیلی نباشد دختر شما ما کلیم میکنیم، دختر خوب، یگان مشکل در اویله ما نمی شود، لیکن بیچاره وقتی که راضی میشوند باور میکنند به این سخنهای بعضی پدر و مادران و دخترشان به خانه بخت گسیل میکنند و اون خانه بخت نمی شود، یعنی که بدبخت می شود، خانهش ویران می شود. در همین سن سال جوانی 17 ساله شما تصور کنید که شوهر کند و بعد 1 ماه و 2 ماه و از اویله‌اش جدا شود. در آینده میخواهید همسرتون چگونه پسر باشد؟ از نظر دیدگاه من یعنی شوهر آینده که من میکنم، یعنی من اولا انتخاب پدر و مادرم رو گوش میکنم، یعنی برای آن که پدر و مادر من رو تا امروز خوناندن، یعنی پوشاندند و تواند که اویله خود را پوشاند خوراند، یعنی که از یگان چیز تنقیصی نکشد و از این نظر من هم میتوانم که وی را حرمت و احترام کنم، یعنی این سبب ویران نشدن اویله های جوان میگردد. یعنی که به مرد حرمت و احترام لازم می شود و به زن باشد مهر و محبت، یعنی همه اینها باشد اویله را مستحکمتر میگردونند و میتواند که اویله تا به آخر سالم رود، یعنی ویران نشود. انتخاب شما چگونه است در آینده؟ یعنی میخواهید همسرتون چگونه شخص باشد؟ و یا مثلا حال حاضر انتخاب کردید یا که چگونه؟ مرا مجبور نمیکنن، میگویند که هر کس که مقصد خودت انتخاب میکنی، مقصد میگویند که خوشبختی در بین هر دو شما یکدیگر رو بشناسید، بدانید و بعد اویله دار شد. در بسیاری اویله ها دیده می شود که از مؤسسه های میانه دختر بچگان رو از صنف 9 گرفته سالشان رو کلان کرده و شوهر میدهند. این درست نیست. آنها جهانبینی وسیع ندارند، یعنی که آمادگی ندارند، یعنی که در بسیار اویله ها دیده می شود که مجبوران اویله دار میکنند. خوشبختانه در اویله ما این خیلی نیست. پدر مادرم خودشان میمونن که تحصیل کنم و فکر نمیکنم که مرا مجبوران حمایه میکنند و مجبوران مرا به اویله دار کنند. یعنی که میخواهم گویم که پدر و مادرانی که دخترانشان را نمیمونند تحصیل کنند باید
دختر باید سواد داشته باشد، علم آموزد، یعنی که باید جهانبینیش وسیع باشد، اقلا سن و سالش به 20 یا 21 رسیده باشد و بعد آیله دار شود. یعنی فهمش های زندگی را احساس کند، فهمش های زندگی مشکل های زندگی را درک کند. بله خواهر عزیز، خب میخواید همسر آینده تان چگونه باشد؟ چگونه جوان باشد؟ جوانی صاحب کسب، با معرفت، با احترام، خوب، یعنی دانشمند. چطوری که ما میدونیم مشاهده، مقایسه و تحلیل آینده‌بینی های نظم و نظام روابط بین الملل نشون میدهد که جامعه جهانی در یک روند حساس و پیشگویی نشونده قرار دارد و فشارهای جهانی شوی تا رفت می‌افزاید. پیش از آن که ما بر ضد اینها مقاومت نشان بدهیم، جامعه سالم لازم است و جامعه سالم این معلوم است که از عائله سالم سرچشمه میگیرد و چطور که اینجا قید کردن اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان همیشه در سیاست خود نقش و جایگاه زن عائله را در اولویت قرار میدهند و قید مینمایند که عائله نخستین و مقدسترین نهاد محسوب میگردد که یعنی که جامعه سالم از عائله سالم سخت وابستگی دارد. گذشته از این تاکید می‌نمایند که پیش از همه زن مادر باید که برای تربیت و تعلیم و تربیت فرزند باید موظف باشد و بهوده نگفتند که زن این چراغ خاندان است و پیش از همه تاکید می‌نمایند که احترام زن پیش از همه از طرف مرد این خیلی مهم باشد، چون که زن‌ها بسیار جنسی لطیف هستند و باید همیشه به دل نزدیک باشند و احترام آنها رو باید که باجا آورد و از همین جا برمیآید که یکی از اینجا خیلی مسئله ها رو بررسی کردن. یکی از متفکران فرانسه ژان ژاک روسو میگوید که انسان خوشبخت تولد می شود اما طبیعت آن رو بدبخت میکند. یعنی این رو چی گفتنی است؟ یعنی اینجا اشاره میکند که یعنی وقتی که انسان به دنیا میآید اطراف او مثلا باید ما دونیم فهمیم درک کنیم که جوانان امروز با کی می‌نشینند، دوستی آنها کی هستند، در سامانه‌های اجتماعی با کی پیوست هستند، پیگیری کدام سامانه اجتماعی هستند و چی رو تماشا میکنند و به چی ذوق دارند. همیشه باید که زیر توجه عائله قرار داشته باشند و از در نظر داشته همین یعنی امروز ما مشاهده میکنیم که واقعا هم جوانان وقتی که به یگان عائله ویران شوی و نافهمی و دچار میگردند شاید یعنی تأثیری همون کاربر سامانه اجتماعی باشد یا که نفری باشد که به او همچون ایدئال قبول کرده است و میخواهد که مثل همون زندگی کند که اصلا این طور باید نباشد و پیش از همین رو باید قید نمایم که برای مثلا بر ضد همه گونه همین عامل‌هایی که نامطلوب هستند و مقاومت باید نشان داد، عائله نقش مثلا پدر و مادر خیلی خیلی موثر است و از همین خاطر من میگم که پیش از همه این عائله سالم جامعه سالم است و جامعه سالم این دولت قوی میباشد. من همچون مادر پشخوردن عائله را در آن میبینم که وقتی که فرزند خرد است به دنیا میآوری در محیط عائله باید وی را با مهر و محبت، با صمیمیت، با موضوعی که باید اول وطن را دوست داشت، پیش از همه مادر را دوست داشت، تربیت کرد. بله سرگردانی های زندگی در هر یک عائله کمبودی می شود. باید در نزد طفل پدر و مادر صحبت خود را نگویند. اساس گناهکاری پشت خوردن عائله در تلفن های موبیلی، در تماشای سریال و فیلم های ترکی و اینها درک نمی کنند که حیات این نیست. حیاتی که فیلم سینمای ترکی و یا زندگیشون همه ای خوب میخیزن دست رو میشوین میروند کارشون به نوار گرفتن فیلم. باید که آنها به همقدم زمانه باشند. تربیت فرزند این کاری آسان نیست. در شرایط امروزه به نهایت یک فرزند به وای رساندن یک چقدر مشکلی ها رو ما پس سر میکنیم تو یک فرزند رو به وای رسانیم و به حیات مستقلانه گسل کنیم. البته بزرگان ما گفتند که فرزند عزیز است اما آدابش از آن عزیزتر است. با عقیده بعضا نفران بخصوص کلانسالان وقتی فرزند به حیات مستقلانه گسل میکنی الکی از مسئولیت برای تعلیم و تربیت همون فرزند آزاد میگردی که این عقیده غلط است. وقتی که به حیات مستقلانه
гусел мекунӣ, албатта аз ҳаёти зиндагии рафтори фарзанд бояд доимо бохабар бошӣ. нагузорӣ ки фарзанд ба чӣ кор машғул аст, чӣ гуна рафтор дорад, шабона ба кадом корро машғул аст. албатта мо бояд инро беназорат намонем. зеро вақте беназорат гузоштӣ, чӣ хеле ки қайд кардем, фарзанд то он замоне ки падару модар дорад, вай дилаш ба умеди падару модараш ҳаст ки падару модараш дар кадом мушкилие ки рӯбарӯ мешавад, падару модараш албатта кӯшиш мекунад ки ӯро аз он мушкилӣ бароварда кунад, раҳонад. лекин баъзан ҳолатҳое мешавад ки ба як кирдорҳои даст мезананд ки аллакай дигар пеши роҳи онро гирифтан намешавад. аллакай дар ин ҷо дигар пешгирӣ суд намедиҳад. аз ҳамин нуқтаи назар дар таълиму тарбияи фарзанд мо бояд ҳеҷ вақт бетарафӣ зоҳир накунем, зеро чӣ хеле ки қайд кардан масъулият, ин пешрафти ҷомеа аввалан аз оила сарчашма мегирад. воқеан ҳам кори бахши сабти асноти оилашарвандӣ ба таҳкими оилаву оиладорӣ марбут мебошад. ҳамарӯза ҳамаи ҳамин масъалаҳое ки айни замон мо дар ҳамин толор мавриди баҳсу муҳокима қарор додем, дар фаъолияти мо баррасӣ мегарданд ва шумораи зиёди ҷавонон ба бахши сабти асноти ҳолати шаҳрвандӣ муроҷиат мекунанд оиди ҳама гуна масъалаҳое ки ба таҳкими оилаву оиладорӣ вобастагӣ дорад. мегӯянд ки умр агар хуш гузарад, зиндагии хизр кам аст, вар ба нохуш гузарад, ними нафас бисёр аст. воқеан ҳам имрӯз чӣ тавре ки шумо қайд кардед, ҷудошавии оилаҳо як доғи рӯз гашта истодааст. хушбахтона хай мо корҳои фаҳмондадиҳиро тарғиботу ташвиқота зиёд кардем дар байни ҷомеа, дар байни ҷавонон, дар донишкадаву донишгоҳҳо, дар коллеҷҳо ва ин бисёр ҳам дар байни мардум, ин ҳам бисёр самараи хуш ба бор овард ва аз ҳамин ҷост ки сафи бекор шудани оилаҳои ҷавон ҳозир камтар гаштааст. дар ноҳияи восеъ камтар гаштааст нисбати солҳои пешин. бале, дар соли 2025 77 ҳолати бекор кардани ақди никоҳи давлатӣ дар мақомоти сабти асноди ҳолати шаҳрвандӣ ба қайд гирифта шуд ки ин нисбат ба ҳамин давраи соли гузашта 7 ҳолат кам мебошад. имрӯз мана аз тарафи кормандони мақомоти судӣ, аз тарафи донишҷӯён ҳама ҳолатҳоро дарҷ карданд, ишора гузоштанд ки масалан мувофиқат накардани хислатҳо ё ин ки зӯроварӣ дар оилаҳо дида мешавад ё ин ки дигар омилҳову сабабҳоро пеш овардан. ман як омили асосиро мегӯям ки пеш аз ҳама бояд ки барои он ки мегӯянд мехоҳӣ ки писар ғуломи ту бошад, ғуломи писар бош. мо бояд ки ман дар образи писар, амон ин сухани ман нест, ин сухани як донишманде мебошад, росибор номаша фаромӯш кардам, ва дар образи писар фарзандро таҷассум менамояд. барои он ки мо фарзандро ба роҳи дуруст ҳидоят кунем, фарзандро мо хуб бо таҷриба, бо малака, бо савод тарбия намоем, мо бояд ки аввал ба ӯ пеш аз ҳама меҳру муҳаббати самимиро диҳем. мо ба вай бо эҳтиромона худамон гап занем. мо тамоми эҳтиром намоем хоҳишу дархостҳои фарзандро. мо аз роҳи бад гардондани мисол яъне ки мехоҳад ки ягон вай идея дошта бошад, ягон ақидаи худро пешниҳод менамояд ба падару модар. одатан оилаҳое ҳастанд ки ба фарзандон имконият намедиҳанд ки хостаҳои дили худро гӯянд ва кӯдак аз овони кӯдакӣ аллакай роҳ афтода мешавад. аз ҳамин лиҳоз мо бояд ки пеш аз ҳама бо фарзандони худ самимӣ бошем. барпо кардани оила ин савдои умр аст, яъне як умри азизи худро бо як нафар дар савдо гузоштан аст. аз ин лиҳоз ҳар кас, ҳар духтар зан шуда наметавонад, интихоб шуда наметавонад ва ҳар писар низ интихоб шуда наметавонад. ва фаротар аз ин
یعنی اباره هایی هستند میگن که عائله مکتب است. البته این درست است، مکتب هست، اما مادامی که مکتب است، یعنی این مکتب باید یک برنامه داشته باشد، این باید آموزش داشته باشد. یعنی در درون این عائله، این مکتب، یعنی اون معلمی که، یعنی اون مادر که به صفت معلم، یعنی اون مکتب، اون عائله را پیش میبرد، اون در خود چی صفت دارد؟ یعنی از لحاظ دانشی من در نظر دارم اون چی صفت، اون چگونه دانش دارد که اون وقتی که مکتبی، یعنی عائله به صفت مکتب باید اخلاق آموزاند، محبت آموزاند، وطن دوستی آموزاند، راست قولی آموزاند. ولی یعنی اون مادری که یعنی در این مکتب مادری سروری میکند، یعنی این صفت ها را دارا هست و یا نه؟ یعنی سوال اینجاست. و فکر میکنم اکثر عامل هایی که در پاش خوردن عائله به وجود می آید از عمق همین مشکلات آب میخورند. مرحمت استاد، شما چی میگوید؟ نظر شما را میشنویم. در مکتب های عالی کشور اگر همین گونه مکتب های عائله داری فعالیت کنم، من فکر میکنم که اگر 100% هم نباشد، ما میتوانیم که حیات 4-5 نفر را خیلی زیاد پیش گرفته میتونیم. بله، پیشگیری کنیم که آینده به عائله ویران نشود. و به همین خاطر من فکر میکنم که این گونه مکتب های عائله داری امروز ضرورت پیش آمده است که ما باید در همه دانشگاه و دانشکده های عالی کشور داشته باشیم. واقعا اقدام دانشمندانه را راه اندازی کردید. من بار نخست شنیدم و فکر میکنم این برای تربیت درستی دانشجویان، برای تربیت درستی فرزندان این ملت واقعا یک عامل خوب شده میتواند، چون متخصص صحبت میکند، درس میگوید، آموزگار، دانشجو، جوان دختر، جوان پسر گوش میکند و احساس میکند، درک میکند که آینده خب راهی را انتخاب کند که اون راه موفقیت باشد، راه عشق باشد، راه سعادت باشد، نه راه جهالت. خب محترم سودیه، به همین سوال خود شما مشخصا پاسخ بگویید. وقتی که مثلا عائله ها جدا میشوند با عامل هایی که شما اینجا مثلا اشاره کردید و زیادشان هست 2 فرزند، 3 فرزند، 4 فرزند، 5 فرزند و زیاد دیگری هست که مثلا 1 فرزند دارن، جدا میشوند. خب از عاقبت همین شما با بیننده ما همچون نماینده سود چی گفته میتوانید که یعنی عاقبت چی میشود؟ فرزندان باقی میمانند، خب بی‌سرابانی میشود الکی دیگر. فکر میکنم باز یک عالم مشکلات دیگر پیش رو میآید. در همین مورد همچون از جهت حقوقی همچون نماینده سود بگویید. ما باید دانیم که بعد پشت خوردن عائله این روند با اتمام نمیرسد. در پی پشت خوردن عائله ها البته دیگر ضرر و زیان ها نیز پیدا می شود. از جمله بعد که یک عائله پشت میخورد، البته میانی 2 عائله البته یک حسی بدبینی به وجود میآید. آفرین. دوم حالت ضررش از آن عبارت است که برای دسترس نمودن خط طلاق البته او مبلغ پولی پرداخت میکند. یعنی بوج دولتی که قانون معین کرده است البته پرداخت میکند و خط طلاق را به دست میآورد. این چنین دیگر عاقبت های منفی که بعد پشت خوردن عائله با وجود میآید، میان آن همین 2 نفر بحث ها به میان میآیند. چنانچه یکم بحث در خصوصی با کدام از پدر و مادر مانندن فرزندان نابالغ. یعنی این حالت البته با راه سازش حل خود را نیافته، البته بحث تا مقامات وصایت و پرستاری، مقامات سودی آورده میرساند که میان همسران اویدی با کدام از آنها استقامت کردن فرزندان نابالغ با موافقه نآمده است و البته با سود مراجعت کرده خواهش میکنند که این بحث طریق سودی حل کرده شود. این چنین بحث دیگری که با میان میآید این ریاندن الیمنت. البته تامینات فرزندان در شرایط امروزه که مشکل است برای یک نفر
таъминоти фарзандонро ба уҳда гирифтан мушкил аст. албатта баҳс дар хусуси рӯёндани алимент ба миён меояд. баҳс дар хусуси аъзои оилаи молик эътироф намудан ва маскун кардан ба манзили истиқоматӣ. чӣ хеле ки ҳамаи мо медонем дар аксар мавридҳо ҳамон нафаре ки ҳамон зане ки бо фарзанди ноболиғаш ҷудо мешавад ва дар хонаи падару модараш барои истиқомат кардани ӯ бо фарзандони ноболиғаш шароит фароҳам нест, ӯ мехоҳад ба ҳамон манзили истиқоматие ки қаблан ҳамроҳи шавҳараш хусуру хуштоманаш зиндагӣ мекард ба ҳамон манзил баргардад ва зиндагӣ кунад. албатта дар ин ҷо ӯро зарур аст ки тариқи судӣ аъзои оила дониста шавад ва дар он манзил маскун карда шавад. дигар баҳсе ки ба миён меояд албатта ин тақсими моликият аст. он молу мулке ки дар давоми зану шавҳарӣ ба даст овардан албатта ин бо мувофиқаи ҳамсарон ҳалли худро намеёбад, албатта тариқи судӣ ҳал карда мешавад. ва ниҳоят дар хусуси бо кадоме аз ҳамсарон истиқомат кардани фарзандони ноболиғ албатта дар ин ҳолат суд дар ин парвандаҳо комиссия оид ба ҳуқуқи кӯдак ҷалб мекунад. инчунин мақомоти васоятпарасториро бо парванда ҷалб мекунад. дар асоси таъиноти суд онҳо рафта шароити зиндагӣ, манзилӣ, дигар шароитҳои зисту зиндагӣ ана ҳамон тарафа месанҷанд бо пешниҳод намудани хулосаҳо, санадҳое ки тасдиқ кардан аз ҷониби ҳамин маъмурияти ҳамин муассисаҳо пешниҳод карда мешаванд ва дар сурате ки бо кадоме аз падару модар истиқомат кардани фарзандон якум ба манфиати якум дараҷа бояд ба манфиати худи ана ҳамон кӯдак бошад. ҳамин ҳолатро дида қарор қабул мекунем ва ҷои истиқомати фарзандонро муайян мекунем. қайд кардан зарур аст ки таҷрибаи баррасии парвандаҳои ҷиноятӣ ва ҳуқуқвайронкунии маъмурӣ нишон медиҳад ки он нафароне ки даст ба ҷиноят мезананд ё ин ки даст ба ҳуқуқвайронкунӣ мезананд дар айёми хурдсолӣ аз тарбияи ё падар ё модар дур мондаанд. яъне дар оилаи тарбия ёфтагӣ ҳастанд ки дар айёми хурдсолиашон падару модарашон аз ҳамдигар ҷудо шуданд ва ин кӯдакҳо дар тарбияи падар ё ин ки модар ё ин ки дар тарбияи бибию бобояш ба воя расидааст. бале, ташаккур, дуруст қайд кардед. ислоҳи корро дар чӣ мебинед? ман фикр мекунам ки имрӯз чӣ хеле ки ман дар аввали суҳбатам гуфта будам, барои мо як ҷомеаи босавод даркор аст. имрӯз мо бояд ки чӣ хеле ки муаллим гуфтан аз ҳамон боғча сар карда ба таълиму тарбияи фарзанд таваҷҷӯҳи бештар диҳем. ҳозир муҳтарам судия гуфтанд ки оилаҳое ки ҳамон ҷиноятҳое ки содир мешаванд вақте ки таҳлил мекунанд мебинанд инҳо аз ҳамон фарзандони ҳамон оилаҳое ҳастанд ки масалан меҳри падару модар надиданд ё ки падару модарашон дар хурдсолӣ аз ҳам ҷудо шуданд. ва бибинед агар ҷудо ҳам нашуда бошанд оилаи солим набудааст. пас вақте ки дар оила ҳар рӯз ҷангу ҷанҷол бошад, эҳтироми ҳамдигар набошад, муҳаббат набошад, пас ҳолати равонии фарзанди он оила ба ҳамин оварда мерасонад ки оянда вай оилаи солим барпо карда наметавонад ё ки ҷинояте содир мекунаду пас ба ҳамон зиндагии ояндаи худаш хат мекашад. имрӯз тамоми шароитҳо чӣ хеле ки гуфтем, бозам такрор мекунам, барои омӯзишу омӯхтану пажӯҳиш кардан тамоми шароитҳо муҳайё ҳаст. падару модарон бештар кӯшиш кунанд ки фарзандҳоашонро ба хондан масалан аз шаҳру ноҳияҳои дурдасти кишвар ки ин ҳолатҳо хеле кам дида мешавад, ба хондани фарзандошон таваҷҷӯҳ кунанд. имрӯз нагузоранд ки духтарҳо пас аз хатми мактаби миёна баъд аз 1 моҳу 2 моҳу 3 моҳу 4 моҳ ба оила барпо кунанд, чун онҳо омода нестанд барои оила барпо кардан. бигзор хонанд, савод омӯзанд. дар ин ҷо гуфтанд ки вақте ки оиладор мешавад вай ҳамон пухтану ҳамон ҷогаҳи худаша ҷамъ кардану шуштану ақаллан тавонад ки дар назди оиладориро омӯзад. бале баробар дар мактабҳои миёна
هست درسی که آداب اویله‌داری می‌آموزانند. باید که معرفت اویله‌داری توجه به این فنها بیشتر شود از طرف جوانان و من فکر میکنم که این شرایطی که امروز ما داریم در تاجیکستان عزیز ما را وظیفه دار میکند که یک جامعه سالم داشته باشیم. به همین خاطر من فکر میکنم فقط آموختن، باسواد بودن میتواند که جوانها را آینده ملت را روشن سازد. تشکر، صحتمند باشید. باید ما پیوسته دانش آموزیم در کشور آباد خود که چقدر شرایط ها فراهم هستند. جوان دختران مراجعت میکنن فقط علم آموزند، هنر آموزند، پسر بچه ها به بازی های کامپیوتری نروند، به تلفن ها وابسته نشوند، علم آموزند. برنامه ها توسط تلویزیون اینچنین رولک های تربیوی در شبکه های اجتماعی جایگیر کرده شدند که این حالت ها برای مستحکمی اویله ها نتیجه خوب میدهند. البته محض انا همین تلاش های حکومت جمهوری تاجیکستان بودند که امروز شماره جداشوی اویله ها کم گردیدند. من باوری دارم که همه این برنامه هایی که از جانب شما دیگر روزنامه نگاران، دیگر کارمندان شبکه های تلویزیونی براه میمانند، این البته به نتیجه نیست، نتیجه خوب میدهد. این در این زمینه از جانب کارمندان مقامات سودی بخش کار با زنان و اویله ثبت اسناد حالت شهروندی پیوسته در برابر اجرای وظیفه های خود باز با مردم صحبت و واخری میگذرانیم. در این مسئله جهت مستحکمی اویله ها ریوه کودکس اویله جمهوری تاجیکستان، قانون جمهوری تاجیکستان درباره پیشگیری زوروری در اویله، قانون جمهوری تاجیکستان درباره مسئولیت برای تعلیم و تربیت کودک به شهروندان میرسانیم و این باوری است که با این راه ما میتوانیم پیش راه جداشوی اویله ها رو گیریم. زندگی دفتری از خاطره هاست هموطنی عزیز و من و ما و شما باید این کتاب را آنگونه خطاطی کنیم که هنگام ورق گرداندن چشمانمان آب خورد، یعنی حلاوت بریم از کار کرده امان. و انسان ها ما همگیمون به مانند باغبان هستیم. باغبان وقتی که باغ بنیاد میکند تلاش میکند که آنگونه درختانی را شناند که از آن ثمر ببیند، یعنی که از کار کردهش حلاوت ببرد. پس ما باید زندگیمون را به مثل باغ بسازیم که از لحظه هایی که میگذرد حلاوت ببریم، با همسرمان، با فرزندانمان، با خانواده‌مان، یعنی که یک زندگی نمونه داشته باشیم. خب بیننده عزیز، من تمنا میکنم که همیشه شما خوشبخت باشید، تبسم همیشه در لبان شما گل کند، همیشه خوشبختی در خاندان شما دور بزند و تمنا میکنم که پرچم تاجیکستان عزیز پرافشان باشد، صلح و ثبات و امن و امنیت در تاجیکستان بهشت آسا باقی، با امید پیشرفت، با امید تنصیحاتی، با امید سعادت روزگار ما و شما. خیر خوش میکنیم تا نزدیکترین دیدار. خود و نزدیکانتان را احتیاط کنید.